ኤርትራ ባዕሉ ብገዛ ቅልጡሙ እዩ ዘውዲ ደፊኡ ዝርከብ ዘሎ እግዚኣብሔር ከዓ ባል ኩሉ እዩ እሞ ነዛ ዘውዲ እዚኣ ምስንኪያ ወይ ደምን ኩናት ዕጫና ኮይኑስ ወይ ፀንበርከኹ ወይ ተወገዱ ኩሉና ደፊሮም እዞም ዓመፅቲ ማንናትናግ ርስቲ ርስቲ ደምራኻት ጀርተተይ ስደተይ ገድይ መደነት ኣበይ ክንቃት እንታይ ክንብል ኢና ይካሎ ቀደም ንስ ከፊልና የማነ ፀጋም ዘይንጋገል ኣፈረ ሃገር ህዋዝ ዘይብሉ ኣይ ደምራኻት ከርተትና ስደትና ገድልና ህሎ ኩነታትን ኣንፈት ብርህ መፃእን ህሉ ኩነታትና ካብ ሕሉፍ ኩነታትና ዝተነፀለ ኣይኮነን እቲ ሕሉፍ ንብሎ ነዝህሉ ዝወለደ ኣብ ዝህሉ ዘሎ እምበር ኣሰርከይገደፈ ዝሓለፈ ኣይኮነን መፃኢና መፃኢ ኩነታትና ድማ ውልዶ ሕሉፍናን ህልውናን እዩ ብሓፂሩ ህሉ ኩነታትና ውፅኢት ናይቲ ትማሃለ ዝሓለምናዮ ዝወጠናዮ ዝሰራሕናዮ ዝረሃፅናዮ ዝተጋደልናዮ ዝመከትናዮ ዝመሃዝናዮ ዝተምሃርናዮ ዝተወደብናዮ ዝሰመርናዮ ዝሰንከልናዮን ዝተሰዋእናዮን እዩ ንመፃኢና ዝውስኖ ድማ ሎሚ ሃንቀውን ንብሎ ንትልሞ ንክስክሶ ሃገራውነት ንደልድሎ ሓድነት ነስጥሞ መሳርዕ ንሃንፆ ትካላት ንመሃሮ ንቐስሞ ሞያ ንውድቦ ንነጥፎ ንምክቶ ንጋደሎ ንፅ ንስንክሎን ንኸፍሎ መስዋእትን ምዃኑ ዘጠራጥር ኣይኮነን ኣብዚ መረዳእታ ዝተሰረተ ቀንዲ መግለፂታት ህሉ ኩነታትና እሞ እንታይ እዩ ቁፅሪ ሓደ ኤርትራ ሎሚ ናፃ ላኣላዊት ሃገር እያ ከም ናይ ብዙሓት ንማለቱ ዘይኮነ ሓቀኛ ናፅነትን ላኣላውነትን ዘሎ ሃገር እያ ናፃ ፖለቲካዊ ምስመር ትኽተል ብምፅወታ ዘይኮነስ ኣብ ነብሳ ተመርኪሳ ትሓድር ክብረታን ክብረት ህዝባን ትሕሉ ንነብሳ ብብቕዓት ትከላኸል እምበር ዘይትድፈር እያ ክልተ ኤርትራ ናይ ህዝቢ ሓድነትን ስኒትን ዘለዋ ሃገር እያ ካልኦት ሓድሕዶም ኣብ ዝዋጠጥሉ ዝናቐትሉን ዝቃተልሉን ህዝቢ ኤርትራ ሓበራዊ መንነቱ ዕሚቑ ብዙሕነቱ ክቢሩን ኣስተማቒሩን ሓድነቱ ኣደልዲሉ ብሰላምን ስኒትን ይነብር ምህላው ዓብዪ ዓወትን ምንጭ ሓይልን እዩ ሳላኡን ሳላት ዝተኸተሎ ንኩሉ ዜጋ ብዘየ ኣፈላላይ ብሓደን ብባዕርነትን ዝርኢ ኣብ ዘይግነት ዝተመርኮሰ ፖለቲካዊ ስርዓትን ኣብ መንጎ ውድብን መንግስትን ህዝብን ዘሎ ሕድሕዳዊ ምትእምማንን ኤርትራ ዘቤታዊ ሰላም ዝሰፈና ሕግን ስርዓትን ዝኽበረላ ህዝቢ ወፊሩ ዝኣትወላ ሃገር እያ ክሳልሳይ ኤርትራ ሃገር ማሕበራዊ ፍትሒ ድማ እያ ኣብ ነዊሕ ታሪክ ዝተፈጥረ ዘይምድልዳል ኣብ መንጎ ህዝብን ዝተፈላለየ ከባቢታት ሃገርን ገና እኳ እንተሎ ኤርትራ መትከል ማሕበራዊ ፍትሒ የፅኒዓ እትኽተል ንኩሎም ዜጋታታ ማዕረ ዕድላት ንምፍጣር እትፅዕት ንምዕሩይ ምዕባልን ኣገልግሎታትን ኣብ ኩሉዕ ከባቢታት እትሰርሕ ድሒሩን ተሃስዩን ንዝፀንሐ ክፋል ህዝብን ከባቢታትን ቀዳምነት እትህብን ጋግ እተፅብብን ሃገር እያ እዚ ድማ ሓደ ፅኑዕ መሰረት ሰላማን ርግኣታን ናይ ህዝባ ስኒትን እዩ ራብዓይ ኤርትራ ኣብ ሰንኪ ኩናትን ተፃብኦን ማዕረ ህዝባውን ባህራውን ፀጋታታ ብመጠን እቲ ዝሓለነቶን ዝተበገሰቶን ኣብ ህንፀት ቁጠባን ምምሕያሽ መነባብሮ ህዝብን ክትግስግስ ዕድል ዝተነፍገ ሃገር እያ ምስናይ እዚ ግን ዝርከቡ ትሕዝቶኣ በገባብን ኣብቲ ቀዳምነት ዝውሃቡ ዓውድታትን እተውዕል ካብ ረድኤት ከይተፀበየት ህዝባ እትዕንግል ንህዝባ መሰረታዊ ኣገልግሎታት እንተላይ ትምህርትን ሕክምናን ብዓቕማ እትቕርብ ሰፊሕ መደባት ማሕበራዊ ደገፍ ንህዝቢ ዘለዋ ንዘተኣማምን ዕቤት ቁጠባ ድሉል መሰረት ልምዓት ክትሃንፅ ፀንሐት ድሕሪ ናይ ዝሓለፈ ዓመታት ዕውት መኸተን ዘንፀፈቶ ባይታን ናብ ልምዓታ ተኪራ ዘላን ከም እትዕወተሉ እትተኣማመንን ሃገር እያ ሓምሻይ ዘለናዮ ግዜ እዋን ዓብዪ ወፍሪ ዝግበረሉ ረቂቕን ሓደገኛን ባህላዊ ወራርን ስነ ኣእምሮዊ ምኽኪናትን እዩ መንነት ህዝብታት ንምድኻም ክብርታት ንምፍሓቕ ነውርታት ንምስላኹን ንምዝርጋሕን ሓበንን ነብሰ ምትእምማንን ንምሕጓግ ፅግዕተኝነትን ተንበርካኽነትን ንምዝራእ ሕብረተሰባት ሓድነቶም ኣማሃሚንካ ንምግምማዕን ንምንቋትን ንምትህንኻትን ዝዕላሙ ሰራም መጥቃዕቲ ኤርትራን ህዝቢ ኤርትራን ግን ሽዑ እኳ በዚ ወራር እዚ ኣይተተንከፉን እዮም እንተዘይተባሃለ መንነቶም ሃገራውነቶም ክብርታቶም እምነታቶም
ቋንቋታቶምን ባህልታቶምን ኣጽኒዖምን እናሓየሉ ንኸዱ ምህላዎም ንዘላቒ ምዕባለ ሃገርና ተወሳኺ ውሕስነት ዝኸውን እዩ። ሻድሻይ ኤርትራ ናይ እንዳማታ መሬት ዘይትጥምት ናይ ካልኦት ናፅነትን ላዓላውነትን ግዛኣታዊ ሓድነትን እተኽብር እምበር ዘይትጥሕስ፣ ብመንፅሩ ድማ ንነብሳ ንምክልኻል ናይ ማንም ፍቓድ ዘይትሓትትን ናብ ዝኾነ ቁልሕ ዘይትብልን ሃገር እያ። ብዙሓት ዘይሕሰብ ዝቆፅርዎ ናፅነታት ጨበጠትን ላዓላውነታት ዘውሓሰትን ገዛ ዓቕማ ምዃኑን ዘድሊ ብቕዓት ከም ዘለዋን ብተደጋጋሚ ዝተረጋገፀ እዩ። ሻብዓይ ኤርትራ ኣብ ፈለማ መሰላን ናፅነት ብዓበይቲ ሓያላታት ዓለም ዝተሓረመት ንዓሰርተታት ዓመታት ግዳይ ዝርያን ተፃብኦን ቅሉዕ ወራርን ዝኾነት ሃገር እያ። ሎሚ እውን ካብ ሓሳድን ተፃባእን መሊኣ ኣይተናገፈትን። ድሕሪ 80 ዓመታት ነፃ መስመር ዘይተዋሓጠሎም ዓበይቲ ሃገራት ኣለው። ይኹን እምበር ኣብ ዞባውን ኣህጉራውን ዝምድናታታ ኣብ ዝሓሸ ቦታ ትርከብ። መሓዙታ መሻርክታ ምስኣ ፅምዶ ዘለዎም ሃገራትን ሓይልታትን ትካላትን እናበርከቱን ሃናፂ ተርኦም እናወስኽን ይኸይድ ኣለው። ኣብዚ ግንዛበ ዝሓትት ክልተ ነገራት ምልዓል ኣገዳሲ እዩ። ህሉ ኩነታት ኤርትራ ሓደ ካብቲ ካልእ ፈሊኻ ዝረአን ዝተነፃፀለን ዘይኮነስ ንሓድሕዱ ዝመላላእ ውህደት ወይ ሰነርጂ ፈጢሩ ድማ ካብ ተራ ድምር ናይ ነፍሲ ወከፍ ዓበየ ሓይልን ኣድማዓነትን ዝፈጥር እዩ። ብተወሳኺ ኣብ ነፍሲ ወከፍ ናይዚ ሸውዓተ መምዘኒታት ኤርትራ በቃ ዘበለት ጉድለትን ድኻምን ዘይብላ ኣይኮነትን። ከምኡ ዝበሃል ነገር ኣብ ዝኾነ ሕብረተሰብ ኣብ ዝኾነ ሃገር እውን ስለዘየለ። እቲ ካብ ህዝብን ምግንባርን መንግስትን ዝሕተት ድማ ነቲ ሓያል ሸነኽ እናሓለኻን እናሓየልካን ነቲ ድኻምን ኣበርን ንምውጋድ ከይተሓለልካ ምስራሕ እዩ። ሶሪ ሰላም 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 ተኸታተልቲ ሚኪ ቲቪ ከመይኹም? ድሓንዲኹም ኣነ ፅቡቅ ኣለኹ። ከምዝኣነ ዘለኹን ክትሉ ትምኒተይ ወሰን የብሉን። እምበር ከስኒ ሎም ዓንቲ ዝበልኮ መደብ ሒዘልኩም መፅለኹ ከምዝሰምዖ ፅናሕኩም ከዓ ሓተታ ራእይ ተስፋ ብርሃን ዘለዎ ሓተታ እዩ። ካብቲ ፊልም ሕጂ ዝነበረና ኤርትራና ናበይ ኣንፈታ ከም ትኸይድ ዘላ ነቶም ሓሳዳት ናይ ኤርትራ ኣንፃር ኤርትራውን ዝኸዱ ተስፋ ዝቁሩፅ ዓናኻ ተስፋና ላዕሊ ዝሰቅል እሞ ብፅቡቅ ኣንፈትን ፅቡቅ ርእቶታትን ክበና ፀኒሑ እቲ ቀንዲ ደስ ዝበለን ነገር ንሕረሃል እዩ። እቲ ተፃብኦ ዝኾነት ሃገር ተፃብኦ ኣለዋ እዩ። እቲ ትኸዶ ዘላ ኤርትራ ዝነበረ ዝበድሆቶ ዝሓየለ ቦታ በፂሕናዮ ሕጂ ንሕና ተዓቐብ ወዲና ናብቲ ሜዳ ደይብና ከም ዘለና ዝሕብርን ዝእንፍትን መገዲ ክበና ፀኒሑ ብዙሕ ከብረሃልኩም ኣይኮንኩ እንዳርጋ ሰሚዕኩምኹም ክቡራ ደቂ ረይ ባርከስ ከም ትሪእዎ ዘለኹም ናይ ሎማዓንቲ መደብና ኣርእስትና ዕላማ ወፍሪ ሰላም ናበይ እንታይ ኣንፈቱ ካብቲ ዝነበረ ንዓሚ ህጂ ቀይርሎ ኣብኡ ከዓ ክንሪኦና ኣብኡ መብርህ እንሃብና ኣሎ ክንከይድ ኢና። ከምኡ ውን ትግራይ ዝስዕር ኮምፓሳት ፊናላ ኢና ኮምፓሳት ፊናላ ኢና ሎሚ ንመንግስቲ ድያ ክተማርር ንህዝቢ ድያ ክተማርር ናብ ምንታይ እያ ክተማርር ጠፊእዋ ዳርጋ ኮምፓሳት ጠፊእዋ እዩ ዘሎ። ብዝኾነ እዚ ስረ ፃዓርኩም እዩ ጀጋን ኣሕዋተይ ኣብ ስደት ኮንኩም ተፃዊርኩም ነዚ ኩሉ መከራ ዝመፃኩም ተፃዊርኩም ትገብርዎ ዘለኹም እዩሞ እንኳዕ ሓጎሰና እንኳዕ ሓጎሰኩም ክብለኩም ይደሊ። ብምቕፃል ለማዓቲ ከምዚ መዓልቲ ናፅነት ኣብ እስራኤል ይካየድ ኣሎ ይመስለኒ ተዘይተጋግየ ክብል ዝኽእል ኣጋጣሚ ትማሊ ለይቲ ርእየ ነይረ ሰላም ክገብረልኩም ሰላም መዓልቲ ክኾነልኩም እንዳ ተመንኹ። ኣነ ግን ኣይፈለጥኩን ስለዝፀናሕኩ ምናልባት ሰብ ቁልሕ ክብለኒ ስለዝኽእላው ኣይፈለጥኩን ፀኒሐ ትማሊ ለይቲ ትርክ ለይቲ ርእየቲ ጉዳይ ፎቶ ተሳኢሉ ገለ ምግብታት ገለ ሸር ክበሃል ገለ ርእዮ ኣይፈለጥኩን ሓዚረ። ብዝኾነ ሰላም መዓልቲ ቅሳኒ ዘለዎ ረኽባ ዘለዎ ክኾነልኩም ክቡራት ኣሕዋተይ እንዳተመንኹ ፀሎተይ ዋላ ብዳ ይሃሉ ምሳኹም በር ምሳኹም ከም ዘለኹ ጌርኩም ክትሓስብዎ ከዓ እቶም ክቡራት ፈተውተይን ኣድነቕተይን ኣጆኻ ትብሉንን ኩላትኩም ማለት እዩ ክኾነልኩም እንዳተመንኹ። እስኪ ንኸድና ኣብዚ ናይ ሎም መዓልቲ ሒዘልኩም መፅአ ዘለኹ ብመጀመርታ እስኪ ሓንቲ ኣቐድም ቢልና ክንፈልጣ ዘለና ክስታይ ኣላ እሞ ናይዚ ዓብዪ ሰብኣይ ኣሎ ሰብኣይ ከምፃልኩም ሕጂ ዓልፈ ጥበን ዝበሃል ገፅ ትከውን ድሚጅ ፅልኩም ነረ
ትግራይ ካበይ ናበይ ኣዝብል ድሕሩካ ኤርትራ ካበይ ናበይ ኣዝብል ከዓ ኣቦና ካ ሒዘርኩም መፅእ ኣለኹ ኣቦና ብየነ ቀለታ ማለት እዩ ንኸይንቐድም ንስማዕ ዓይነ እዚ ትግራይ ብናይ ቀደም እንተሓሲብኪ ኣልውሃ ምላሽ ኣንገረም ምላሽ ለማዓለሙ ምላሽ ቀይሕ ባሕሪ ምላሽ ዓዲ ተጋሩ እዙ ንኸድ ብዝኾነ ናይ ሰብኣይ እዚ ሓሶትን ሰብኣይ እዚ ዝሰበኸምን ንኤርትራ ንኤርትራ ነዝፃብኡ ዘለዉ ዝበዝሑ ከዓ ደቂ ሰብኣይ እዚኦም ንኸድ እስኪ ናብ ኣቦና ብሄነ ቀለታ እሞ ነቲ ካልእ ዝመፅእ ወይ ነቲ ካልእ ዝሰምዕ ብሩህን ፅፉፉን ዝኾነ ኤርትራ ከካበይ ናበያ ዝብል ወይ ማእስያ ተመስሪታ ዝብል ከዓ ቅድሚ ሰሚዕኩሞ ትኾን ትኽእልኹም ምዝ ዘረባ ስለ ዝኸይደ ኣምፂርኩም ዘለኹም ኣብዚ ሓዳሽ መፅሓፍኩም ሓፂር ታሪክ ኤርትራ ኢላ ኣብ ትሕቲኣ ካብ ቅድመ ታሪክ ክሳብ ምፍራስ ምድረ ባሕሪ እያ ትብል ኣብ ውሽጢ እውን ኣብ ውሽጢ ምዕራፋት እውን ኣብ ገሊኡ ካብ ኤርትራ ቅድሚ ንግስነት ኣክሱም ኤርትራ ገለ ኤርትራ ገለ እንዳበለ ዝጠቅስ ምዕራፋት ኣሎ እሞ ኤርትራ ከም ሃገር ኣብ ግዜ ጣልያን እያ ተመስሪታ ቅድሚ ኤርትራ ትበሃል ሃገር ኣይነበረትን ምድረ ባሕሪ ካልእ ካልእ እንዳበለ ዝተዋህባ ኣስማት ነይርዋ እዩ ከም ምንባር ግን ዶባታ ዝተሓንፀፀ ናይ ባዕላ ካርታ ዘለዋ ግዜ ከም ሃገር ልክዕ ከምቲ ኩለን ኣብቲ ግዜ መግዛእቲ ስለዝቆማተን ሃገራት ኣፍሪቃ ኤርትራ እውን ኣካለን ስለዝኮነት ኣብ ግዜ ጣልያን እያ ተመስሪታ እሞ ቅድሚ ጣልያን ኣብ ዝነበረ ግዜ ኤርትራ እንዳበልና ክንፅውዕ ንኽእል ዶ ንምንታይ ኢና ከምኡ ኢልና ንጥቀም እዚ ብርግፅ ፅቡቅ ሕተይ እዚ ነቲ ንብዙሓት ብዙሓት እውን ክስታይ ዘብለና ሰጋዕ ዘብለና ነገራት እውን ክህሉ ይኽእል እዩ ኤርትራ ጥልያን ብርግፅ መግዛእቲ ጥልያን ምስ መፀ እዩ ብዘይ ምክንያት ኣይኮነን ውስቀይሕ ባሕሪ ዝብል ስም ስለዝነበረ እዩ ኤርትራ ኢልዋ ኤርትሮስ ካብ ዝብል መሰረት ገይሩ ናይ ግሪክ ቃል እዩ ኤርትሮስ ማለት ቀይሕ ማለት እዩ ኣብ ታሪክ እውን ንረክቦ ኢና ከም ቃል ከም ቃል ንሃገር ዘይኮነስ 3-4-5 ዝኮን ግዜ ኣብ ቅዱስ መፅሓፍ ኤርትራ ዝብል ቃል ይጥቀስ እስራኤላውያን ክሳጎሩ ከለዉ ካብ ግብፂ ንዓዶም ክኸዱ ከለዉ ቀይሕ ባሕሪ ሰጊሮም እዮም ከይዶም ንሙሴ ኣምላኽ ክብሎ ከሎ ነቲ ባሕሪ ዝበጦ እናበለ ሒፍዎ ባሕሪ ኤርትራ ዝብላ ከዓ ሕጂ እዛ ባሕሪ ኤርትራ ትበሃል ኤርትሮስ ማለት እዩ ብግሪክ ከዓ ቀይሕ ማለት እዩ ስለዚ እቶም መርከበኛታት እቶም ምሳጎሩ ዝርእዎ ዝነበሩ ምናልባት እቲ ቀላይ ወይ እቲ ዓሳ ድዩ ኣግራብ ኣብቲ ባሕሪ ዘሎ ድዩ ቀይሕ ኮይኑ ይረኣዮም ስለዝነበረ ኤርትሮስ ቀይሕ ባሕሪ ኢሎም ስለዚ ካብኡ ዝተለዓለ ጥልያን ኣምፅኡ ስም ባዕሉ ዝመሃ ዘይኮነ ኤርትራ ኢልዋ ክንምለስ ግን ኤርትራ ጥራሕ ዘይኮነ ኩለን ኣሓት ሃገራት ኣፍሪቃ ብባዕዳዊ መግዛእቲ ዝመፅእ ሃገራት እየን ስለዚ ከምኡ ስለዝነበረስ ማለት ህዝቢ ይነበሮን መሬት ኣይነበሮን ክልል ኣይነበሮን ምባል ሎጂካል ኣይኮነን ስነመጎ ፅንሑ ከብላያታ ክስተካርልኩም ቅረታ ግበርለይ ደቂረ እዚ ኣገዳሲ ነገር እያ ክትሓልፍ ስለዚ ሓዳሽ መፅሓፍ ፈልቲ እንድሕር ንመፂና እዚ ሎሚ ኤርትራ ዝበሃል ዘሎ ህዝቢ ከም ዝነበሮን መሬቱ ናቱ ዝውንኖ ከም ዝነበሮን ክንፈልጥ ኣለና እንታይ ማለት እዩ ኣብዚ ብዙሓት ቅድሚ ጅ እውን ጠቂስ እዮም ነረ መፀውዕታት በቢ ዓይነት ኣሎ ተቕሶ ክእል ኣድላይ እንተኮይኑ እቲ ክርዳእና ዝግብኦ ቀንዲ ነገር እቲ ቀንዲ ክርዳእና ንደልዮ ዘለና ግን እንታይ እዩ እዛ ሎሚ ኤርትራ ትበሃል ዘላ ብዙሓት ኣስማት ነይሮማ እሞ በፂሕ ክጠቕሶ የድሓን ግን ከመይ ኢሉ እዚ ህዝቢ እዚ ኣብ ሓደ ዘሎ ክነብር ክኢሉ እንድሕር ኢልና ብመግዛእቲ ተጨፍሊቁ ኣብ ሓደ ቦታ ክነብር ዝተገደደ ህዝቢ እዩ ስለዚ ቱርካውያን ን300 ዓመት ዝኸውን ገዚኦም ግብፃውያን ስዒቦም ድሓር ናይ ከባቢና ዘለዉ መሳፍንቲ ናይ ትግራይን ነገስታት ናይ ሓበሻን ንበሎ ናይ ሓበሻን መፅኦም ከዓ ንሳቶም ከዓ ይሃርሞ እቲ ህዝብቲ ግን ምድረ ባሕሪ ዝበሃል መስሪቱ በብቅሩብ
أسماتنا قائرة زخيد أتيبوتو خنبر تجديد باهلون قانقون تاريخون كهانس تجديد تجديد يزول لغان سلذي سلذ تجديد تنزبتي وناني ناي تاريخهم بوتاتا ناي متى مالتي نزم كلن بزلنا تاريخهم بوتاتا كمي أدوليس كحيتو بيوكولو مترا دك محارة دنبزان زا أمسلة تاريخه وبتاتا زنو ورو وبتايسي بدحري يقدمي أخصمتي قدمي أخصمتي بوتاتا وناني نايزي تاريخه وبتاتا تيزي لوم زلو هزبي إسراز بازلو ولا هزبي إسرا خيتو بحال غلو وانا نايزي بوتاتا تيز تاريخه وانين زلو هزبي سلذي أين أبرنا أي بحالي سمو بتليان توحيبو بتزبيتي كن بس تفلالي أسمات يسوع عن يرد أمبر زنوبرة هزب الأمة زنوبرة هزبي إتاني زلت قصنا ين زوباتات نابو خنبر دخينا نعملت مدرة مدرة كوش يبهال نيرو مدرة سما سماويان يبهال نيرو أما بل سبعة في دحر الدولة خرسطس يتولى مدرة أدوليس يبهال نيرو ويكا عباي أدوليس يبهال نيرو مدرة بحري يبهال نيرو كابشار شاي كفل زمن كساب كساب شامنا كفل زمن أبيلو مدرة بحري يبهال نيرو عباي بحري يبهال نيرو كاب عصر تغلطة كساب عصر تغلطة سلسة كفل زمن دحر الدولة خرسطس هاقر حماسيانو يبهال نيرو كاب عصر سلسة كساب عصر تربعة كفل زمن جن أمن الأمكوان رهابة هو رهابة مدرة حماسيان يبل أبنى فليبوس تتحفوه ويكأنه قسمرة راتق الحيمان تتحفوه سبحان تتكسره كأيه بحري تباحي لغاية سوى عنيرو كعصت أربعة خصوى عصت الشيشية قبل الزمن بحري نقستاتك كعصت حميشتي خصوى عصت الشومان قبل الزمن بغندي سوى عنيرو قيد متل يعني إذي كنتا يكون ولينا إذي كون عو عدو هاغورو كوي إيرتران إذي تباح لي يكون إليان نور سوط عبو إيرترايوا إذي كنزوة هذي ناتو دوبون هزبون باهلون قانقون تاريخون ذلوو هزبي سلذي نزي فليتنا نحنا دكنا دك دكنا حادران نزي كتن بوو نزي كتفوتو أمنش إرشاق بلوكم يعني نسن تزارب ليسكم زغانا تزاربهم كتأمنيكم عليك عنقولكم بادو يتوارو ملوو بتاريخكم ببهلكم طبو تاريخ تمركزين ذلوك عني يمهزا يكون كون ذلوكم تاريخي تانكس كبور ربنا بيانك قالتا متحف اللوم حصلت لي اربعه متحف اللوم ببزحي بفلاي ابي ارتران ارتراو نتن زقطه تاريخ ارترا زعان ببيو انا ذنببكو يبلي نبدا عد 50 فتينه من صابين متشس بزي ناي زعد كونتات من زنحنا منا ابرو مايت ني ارتران غير اورب سايك تعمني قالن حفشا اوغن تنكو تمصو تخلو تمصو تخلو غن غزيكم تتقومو صبق كوين يسمعني ابي ارتراكم ني ارتراو نتكم كون زتريوم دلخوم أويتي تاريخ سرقت تاريخ بلوز نبرة كم هو إنه خايت صنعه كبرى دكيري بمقتل إذا قبل هذا اللي زلخو نابدي نهوا فرسلام كوينو دكتور من يمدلو أن تحبيل تقوله دكتور رسبرتشق ماسك أخونا خايت بامبر دكتور رسبرتشق عفوا جاوي كلمه جي ذنبرة تنعوا فر السلام ذنبرة نايسر كنا رقم مثلا إنه كم دخان يتفلتو درجة بمرو تقرأي نقل حلو لومي تقرأي تسيو أنت عارو يسرح كم دولن خير كم دولن كان حبركم نفتو كلاي كم حساب مثلا لو لومي تي ملايد بهالبانديرا دي كنا تي إرترا نإرترا بانديرا حسكا مستناي تقرأي غيركا تأخر خبكا كميل قاتو عل زبل حساب حزم متي مالو قلق على حساب قاب تأخير وام قاب تخصيم دوت صوم عليتيو إذا حس كانت تزقبر سين تزبون حقافن بل مخان نيرو إذا نحرا هون نقول نحرا بارتر نحرا دعام بارتر نحتي إيرتران راح سلا زخون دلو هذبي إيرتران إيرتران دوم زخفر له باندي راس لزلنا نحنا دا ولا نتمن قسران قام عمر إذا باندي راجي حنتك عن كلا لنا يوم درجة نتباندي را أمين ولا يسعبولو بزغاني ابزيها حنتري ثلاثه نو اخر لوها قبل الكوميدي ذكر حلالات سوري قبل الكوميدي ابزي حنتري ثلاثه نصرحهم طالكم ابزي حنتري ثلاثه نصرحهم طالكم ذكر هو ابزي
حانت رئيت اللاتني سمعن زي أحريوها سوري عمزاب سوري نكيري سوري سوري نتي ريوا زي عمالتي تتولي فوتي كمبيتر نام انا ابزي هجي اقومزي كندي غركو مسها غركو من مس حزبخمن مس منغستخوم ولا مس عدخوم ولا مالتي مزخونه خون زيغا مزخونه خون تعدي كسعسعو كتصاوتو مسلالوكم غدفدو مستا كسمعكم تخول كسمعات تقولو خال تترفه ولا سي مزخونه خون سب كسعسعو تقولهم بانديرا خو حزكم اذا بانديرا لخبطبط نحنسا بانديرا خادر بيخا فري عسبنت باريانا كونكا كبرتات كان دا شتكا زخير جن نحنا نقبلونينا نحنا نخبرنا ناصنتنا نهاجرنا زخبر سب ولاون ابتنا ناصنت نغبرولو ابتما عاتنا ناصنتنا ابتما عات كبرتاتنا كساتف كنطف كرئه ابو مسانا خو علز دل تغرو عين حرا حاليو صقم زبحاري بنان ابتي غزيتي جن نعانا زمسل نعانا مسيدو كبرتاتنا حيزو كخيد عدمون قرب اللي خيري دخانت خون تجرواي مالتي أنا كابتن عدمتي كون كنوا علي كدريواهم ذلهم حفشة وجن كمو كنكون كنكل على الناس دخان خون زيجا نابتونا إحنا داس نحنا نقبرو تايم خاننا نقبر تايت كنا نقبر تاينا نقبر أتمع الناس أنا تقول متى تدار أنا كنكيد كم زي جرو خبرنا زخيد كم زي جرنا خبرنا هنكيد أجمع ذبحالي بنان أزي وأنا حنت أجمع ذبحالي بنان أكم زي عينت أجمع ذبحالي بنان سيفك خبر خلاله ننناتو خبيرو ابتانا ازو بحاري ترخيبو كسعسع كتصاوت كخيلي اللوو قدف دو كمتريو زلو همسي ولا زيد فلطو ولا زيد فلطو ولا مزم اسرائيلو همسي ولا مزم كالو حقراتسي باندي راح حيسكا خستاكا حيسكا تنبرو اللو تساتفو النحرات رخيبو ازي تزبالة انزا حاشانيو نيلي ازا عمن كل احنا خان نوزو همزي عينات كنقوسو قوسولو هنكلا لنا نقوسو قوسولو ليكواناسي مسابلس كمزي حكنبلي بلنا እዚ ጽቡቅ ደስ ዝብል ንሳናት አገራ ንሳናት አገራ ነናተን ገረን ካት ኻቢረን ወዒለን አሎማ ከምዚ አይነት ቅዱስ ሰላም ከምዚ አይነት ሰላም ከምዚ ሰላም ዝሆነ ኸይድ ትዘለሰ ጸቁሒ ዝኸይድ መሰል አለው ወይ ኤርትራ ኾን ትግራይ ኾን ጸቁሒ ዝኸይድ መሰል አለው ወይ ነት ከምዚ ዝነጥፍ ከምዚ ዝስዕስዕገን ሰባት ዘምንጻል ወይ ምጽራፍ ገለ ሸለል ኩን ብሎ ኩብራት ደቀረ ይላቦ ህጅሃም ናብዚየም ሰገረም ዘሎ ህጅሬ ወት ህዝቢ እቱ ዕላማት ኃይሊ ናይቱ ህዝቢ ናብ ከምዚ ባንዴሩን ክብሩን መንነቱን ዘግነቱን ኣሕሊፈ ኣሂብኒ ዓደይ ኢሉ ጠጦ ምስ በለ እጅ ትሪቦም ዘለኹም ዞም ጥርማሳት ናብ ከምዚ እዮም መፅኦም ዘለዉ ፅባሕ ካ ከመይ ገርናኻ ካብዚ ከ ውሪድናኻ ናብታ ባንዴራና ኣብ ዝባኖም ንሰቕለሎም ናባና ግደፍዎ ንስኻትኩምን ኣለኹም ኣብ ታሕቲ ኮንኩም ደቂ ርአ ሓላላት ላይክ እናገበርኩም ሸር እናገበርኩም ሳብስክራይብ ዝበሩካ ሳብስክራይብ ግበሩ ትማልካ ይቐኒየለ ኢለኩም ናይ ኩላትኩም 40,000 ትማላት እያ እንዳበልኩ نخيد نابزي رأسي عكات نخيد منا بزي رأسي عكات بزعبو قرب كنزارة ربينا زم حاتي نخيد نابزي رأسي عكات قرب كنزارة ربينا سفح زبالة خمان قرب رح ديكوني سفح زبالة خلوانايو نخيد كابتو المهجي زبولو كالمهجي تزاربو فيديو تحت النامس أناون بزيح كنزارة ربينا زم حاتي سوري سكنتاي أخوين دانا عطا تايو زخوني تايو سرو هاي هيا استنى هو بس كينات ديو تحبرت سبت حزب النسو تخينات نخكايد الون امونغو خلت سوري دكره سبع عامتكم عينات كيناتات مدمتي نحنا تزراو تكرينياس كفتف تخبابينا زلو خالي محبرسف بوقرتي عزيزو حدا محبرسف مال تخلي خا جنفت بوليتيكا ايكونومي نايز عادي نايز خباب دما نقولو زبال اجام زوفو محبرسف يو جن تمساسلت زغونو فتم حلفات عامتات تخصصتو كيناتات كتبل تخلي خا
نساتهم نخكايرو دماوي دماتو وزنا برا بسلاتات زنا حلفونا عسرا سلاس عمتات نبرا بسلاتات من الوقت بأمونغو حبرة السب بزنا برا زي مرد دا زمت كينات ديوت حبرة السب تحزب نسو تخينات نخكاير إلوون أمونغو خلتي حبرة السب زولو اتي فقراوي تحون نتاور كو دما كو مزل حلحة نخو خوون نحبرة السب إجام درح دي جنيرو خمي قيرنا خنبل نخيل من الوقت بوليتيكينياتات أبزوم تقو حواهو يحبرت سام مبزحة إجزي هزبين ما راح يجوز مثل كبهالوني سمعي مو ما راح تزم تقوت أتعرف يكون إنيو هزبتها وفي ديو زي أبوتات كزم تقوت أتعي أبوتات كزم لخابط سرقتك أما سرقت خدان سرقتي بتانت خي ترفه سرقتي أبوتات كزم تقوت أتعي إرموت أتاني رناي فلت قلني رناي فلت نسخة قالت عقامي ها مثلن انت زي نسخه زي لما كنت عبي حافه تخط لمنا بيرتره تعطوني رايت صقم اغاطي ما يفلتن صقم ذبحال اغاطي ما يفلتن امنغو حزبي مس حزبي قط صقم اغاطي يفلتني ابوتات كنكن زم طلامات لخابط كم تريوم زله خزم عاسنا خصباي قلم هيجي يدرب غركلو نركي تكراي ما حبي لاويا تبلي نبركي بعنساتهم ذبح حسوف حصو نسيو تفلطو زلكم ابزي كو زي لبونكم زلكم تقارو نزيوم تردو زلكم 30 عام تابانا زوردكم استاد ميتي شي خون كاب ماكر ايتوبيا غوسيسكم طرح نوبس سدركم حزب ناسي دويز نبي زلو حساب هجي ما عند اخو دو قسيل يزلو باخاتكم ما عند اخو دو قسيل يزلو صحاتكم وين نزي وي قدات حاتو تقم بيحكم وي كتكو حسو طرح يزلوكم قدامنت مالتي قدامنت نزم حزبي مساهم نبره مساهم زعابه بتا ايتوبيا خوينو بغنزبون بخستاي راسيسكم سدركم صحاتكم تجنبي حكم بقرطات حاتو ويكان كنت كحسوط احيد لكم نزم 100 شي زغون حزبنا بخرتتن بخساين تسدد قدامنت مالتي قدامنت وفر سلام دو وفر سلام دو عبد الله كن حغرغرا زين كي غبركنا ها سلام زبحال يلن كنت فطو لكم بقى قدامنت زي كخون دو لو زي كخون دو لو قصن اوكي اوكي اخسا حجز صنحه كم تزبلكم مرحتي بزمصو تهزبي هويلو خاطن رينيرنا مالتي حجي حدا نقرأ بزخن فلالي زلنا نتايو لكي مرحتي يوم تصوه هزبخ أهوي لأتو ننحرهدنا نتقافع لنا هزبو داي زغن نحنا خم هزبخن تموتن لنا كوميل ناري نحن كتسل زلنا ويس حدا نقرأ كنقبر لنا كم نايزي ولودزي فطرات مالتي سلازن دحرري أخمو كلتا عبيتي نايتي تمنقسن تهزبن دحرر أفلالي ناري ناري تمنقس كل قزي أبزد ليو سلام كم سألنايو أبزي اللي خا أبغي أقول كتورنا إزي زسنا حنزر أنا يعني بتجواري إحنا عندنا كابزنا جرز خنوات صن حبينا أب حبرة سبنا بحلفي لو تخلنا متسأل لنا ناي awareness لو تي ناي تزنا برد سل إي لو تي أب حم قول نازل لو بيرة ك إلا لو ننوي حيوان حدا نقدر كن سحت زي بلنا زت سرح تسل إلا بزهزمز سلازي لكي سبات نتاعي كبلغ اليوم أمون جهز بكوت سل إي لنا كبلغ اليوم أبحث عن السيكون. سلام عليكم سايبر بمركز أرسال الدين فأنا أدرى شرطك. سوري بدنا نعم دينكم. بزهاني إزياتهم كل جزيتي زحاسبو أمونغو هزبسي ولا حانتي أمونغو حلفت زبول ويمر أمونغو هزبسي ولا حانتي اللي نزبنا زقبرو نزبنا زواردو نزبنا زساقي وقن عايزو كرون مالي تزياتهم زيون تقلع ما هزيهم أي ذكرونه ترديكم الله أبيك ذكروه أنت ذكرون عاو ما حشوا ها سوري طالبكم يا سوري إكرامي مزي حدا تجيرو بنوي حوان كسر حلو سنهني تسرح اللغة سلازح جيم تاعي ولا ثم من قصات ما تسمع فقر خبلغلو artificial superficial زخان فقري ذكرار بالحر يا خمومة مالت نسوق بغميها تفلتو حواتنا تبعيل كان عمنت حواتنا مساعته أو جزينا تسنت مس هيولة كم حونا تجيرو تهزب تقراريني رئينا جل تي زنبرة فقري نعيكت متخلق خم تفطر نايت بوتا سوبرفيشال أو وش تجر ننوي عوانز تسرحه كم تزبلنا يا خابت لأن تحيز تسأل إيه في اللغة مزرلوز حبرة السب بوش تنات تقرار في ندحر ريهمو كم سرعة أب زجنني أب صوت أنا يقول عد كيت هو نساقن تسكيف كار صاحي إيرتراو رخا نقدم إيرتراو دي إيرتراو أي قلتسن من مانيو دمانيو بعادي وقلمتات أي قلتسن
كن مجون تم عنجي اللي خامه بلا نيرم تيلكم نير قلم هيجي ها اتراو روحا تبي اتراو عن زورده تبي تعالي عن زورده تقال زورده قل سلمتاي حزبنا ويقالو قبره زيك على خلبون سي زياتهم كقدم تنقل حاسبهم تنقل ناغبرو حصياتهم مصيب نعانا خغوزو نعانا خصاقيو نحزبنا خبرو ها نحزبنا سي تنفاسو صعز حلف ازي غبرو ازي غبر ندابله تمارخ ما نطيلكم نيره نتغزي من واحد كاي خوننا ما دكير حلالات تنفاسهم كحلفهم كله بتجزيتي دي حراي تملسن كاقرتها زمحاتي إرتروان احنا بذي بدل نير نايمو يقرتها يلو منوصيهم سلو زي كودي كل جزيه قن نتزقو برو وقيقا خندزور رمو نعو كبلو نعو خشفون خبلو يحسو بتحاسوتو من دا تقرد دي خيد هزبي إرترخا ان دا تصولو من دا نعاقو من دا فنفنو من دا طفن دا بلو اللي بخيد مواد دعطو برؤسهم كن حار الله بنا برؤسهم حار الله مواد دعطو نتي حاسوتكا نتخصتايكا شفن اقرد تقاقي سبني ها سبع يكون نمت هاي دم زي بيروسي مدمسة زلوا نمت هاي مدمسة صلوا عن البيرو نمت هاي مدمسة صلوا عن الرصاص نمت هاي كتقاقي مهانك سلزي فلتي سلزي نسخاتكم يقرأتها أنت تحطوا لكم عبد الزقدمة إرتاحوا نسخ مبنى هجها مليتكم كأنه زوم ميدش حزبنا كلابيتكم كا بقى نسخهم زي نبري هج حدش فرقه نمت علو ببعث أنا زكايد ببعث عند مريم زكايد ببعث جرا مريم كيدوم الفت أمام الدونق أورن تأكيبهم سني حزب إرتاس كابتوز نبري أبو تاتنا كابد تاتنا كابد عبي تاتنا كابو عب حقو تاتنا زلوب مخيرهم نايلهم زلوا بجنزب جنزب سب سرقهم رسم زب قلو ويكام جنزب سب تعسيبهم زو صرحو كابتون قدم أبو تاتنا فقرد اليوم ناب تقرأي كيدوم نتقارو سلام قبورو مثلا نحنا بحارو خينا نزمت أنا أصلاعي بحارو خينا هنسرحن كن كيدوم سبولوهم تهليمهم بحيلي عسيرهم أبونا كبر عبنا سوري جيجا خيامس أبسن كيجا جمالتيو أويهم وسيدهم كم جلا ينجرم قد كتام ضبريم أبوت هتنا داوم أجارم قريت أمد الصدرية زي بنس هنا غرته حطت له فأرخ لما نلو بقنا نخير اللي زي كبر نصوب وخلص منس كها ميتين جلنا شح إرتراوي شف شف كا أكلا بيت كات راح نبسو بتعزلوا بجامد من سب بجام وخصمز من سب خصمز غير كادر بيخا سب قول عنق لما تان كتاب لو مش عقول عزنا برلو بدم يمدنا بعو زخول كي قاز انت هلوة بحصوت هم سخا جنوساي تغيروني تزرعي بعيني ايرانا نحصوت هبل نسخاتكم كابزكم كم عماس ميران قال لكم جنوساي تغيروا من تاين زخول تقبر قبنا تقار زقبرو بعدما ملون عنا زبردولنا نعون مش فاني نعون مش فاني حصوت الشفين كايو حصوت الشفين كايو كم تكي يوتسي سلازي نصحات كون عدو يكون كشوفونو دلوكو اقرد احطة تلو اقرد احطة تلو تزيك حاسك عاك حاسوا ديحرقو تسابك ردعاكم خيل كم تقرون كون كتلو منو دخوم تعال تحت دخوم كتبلو يحقو زوكم عالتي باي زوي زوخنا كبراتي ديكي رحلالات لما عانتي مسحونا ابرها قبري لما عانتي مشات مدب كلو نايو ساعيشدش برلين او اخد مصوف بخبري عد ماكم كبرات ديكي ري إذا يا ميم ترديكم ندهم إذا يا ميم تي الريوة تزقبر زول الريوة زخول جبنات جبن مش فاني كل جزء كلنا مال ذكيري جيجان حرا تجاجينا غرتها أنا زي تجاجي اللهو أنت حازولي كلام يا بكا كلام بكا تجاجي هاخا أنت ملزنا أنت حفزنا أنت وردنا أنت ديبنا صاقنا غرتها طول كننا عاقش في حاصوت عبرش حاصوت حاصوت عبرش حاصوت حاصوت عبرش حاصوت تقرأيك هنك خاب تترف ويك تجارك هنك خاب ترف بقى تحس قبرك هاجيك أخو اللي جدي نقطع ليه بكم ذلوا جيجان إحنا قرن جيجا غيركم كبات عارينكم عهاتكم تحشكم تحشين توصلوا بزي جيجا بقنا إن عندنا فلتكم تزارك ما فلتكم تقول أنت زي اللي لخمي ميت أيوي الكا جونو سايت جرونا ولا ده وقالت مس عدت مس هي مسمارة تمريج أما وتفمري كالس تمري لما قرن أي دومني بقى أنا رجال ولا حردم ما كل معيني عنوت أمو فرنش قرص أمو زي سير كان تحزقنا عصوت في راس غنى في راس وانا حاصل في راس وانا حبرة السبع انا رئيه فلتنا كم زي عينه كم زي عينه تقولوا حبرة السبع رئيه فلتنا سلذي بعد نصاتهم صوى السلام يلن ملات ملات قوقع كاوبونا يتلب منها كاوب حقونا يتلب منها ميني خانسخة تاديها تاريخ لك كاوب حقو تاتي تلب منها كاوبو تاتي تلب منها نصاتهم تسألنا السلام يلن نصاتهم تسألنا تسألنا نصاتها وجي زي تسألنا بإرتراح تولي جي موهان بفولو تيزلك هذا تولي جي أبغينا كركا عدغينا كركا قلينا كركا أنا خصت بار خصت بار خصت بار نو كم بار للين نقدر تقول لك أنا خصت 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 بار
تهفيك تم تفلطو صواتك على كومنتي صحد حراي صحافلنا في كومنتي بزخنا رأيوه تو فر سلام أبي بس إحنا خذنا ورق إم هيجون عطنا الكوليرنا أنا قديم مثلاً كانوا حاطر لنا نعهم كحاطر لكم Thank you تفتحوا حوي Thank you نتز جبر كايو زفتر كايو عدل بمجمرة نزوم حواتي تجبرت أنا حكا interaction بتعمي هذا نغني مخني أتقوم عينة interaction أو في سلام فاميلي تتقبل خير كخلقه تدفافو أميغانيركا حسيا منكم اللوسلكا وي تدفافيا منكم اللوسلكا هات جبرنيركا هم يتسبنا ينات نات كاميليا هم خونو مالتي انتايو زوم سوا زياتهم حكي تنايل بوم كبوها دها كتتابعو عم زلكا بردفافيكا زي كونا نسخة زلكا يعمل سكبوها مفتان كامر أي حدتي إز أنا هاي بلاتفورم ناتكا سلام أو زي كونا بلاتفورم تاني عند زاسوا يدن قيسن كمي مالك أنا حاسد دفافي خاطوس هاي ترد أن أنا حك هاي ترد أن لو جيجا مرد أتا حسكا هاي تجمر مالتي زي أنا حتو أبيك رداكا كاي ترداكا عندها إدمها مرن هلها سلس أربعة عامات كهذب خاشيت كذا لها هذب خاشيت كتبل إذا لها سي كمي كره رداكا هاي ترد أني هاي ترد أنن أبيك رداكا أبيك رداكا تزر رداكا نصها نزبها خم تجر كتحتور كام خدك بزخان زي حلف حلف كان بلون تاي ترجم على لهم زي ترجم بلون تاريخ بلون ترجم بلون نحات لا حافش أو زعبا جيرمن عندها زوم نايجيرمن جروب تاسك فورس واتسيم تمالي أم نايفنا بتصبغ منفس قالي زعبا جيرمن حاسة أنا بزعبا إنجينر سامسومسي حاسة زعبا والكسب كزاربكا والفقادنيا أي كونكول والكسب يا خوكم نايفنا نسقيركم أو من السالفة تيم يمنيرم غروب يمنيرم انا غروب غاتي نا اخان يوردانس سكفتاي قلت لكم دا يس نو ديت بل منتاي كبل كاس لا زيد لهو كبل كاس لا زيد لهو وا قدم لي كبل كاس زلن ابتو وفر سلام سنت اي غير مسلكم زم انجلو كندغاغمو زلنا غداي زم انجلس نعي امونني كوستز بحر كوستز بحر سي وانا حنت نزا تغرايت بحر اي طقماني نعي اسوبني انا اسوب باري اي امون باري اي مو نتو خالي اي تؤمنو نخصتو مسارحتو كوي بقى مسو مقالو استغله كوي كيدون ابطم تغار حاسيو زوخارات ولو بقى نعي امونني كوبدي بار سبكو بعلم زينو ريو قال ملتاتي زمرص مرصم ولو غير ريو نو نو نتو ستايمنا نتو فلطه سبب تكون قال مصيحه حزبي صوتي زعباز ولقت سبات كزارو يكون مصيحه يغريتا تفتاوي انا بزعبات خونتات حزبنا زتقم حتو تلكا قال عند امر بزعوا في سلام بزعوا والكسبات عند حرك زارب كوين نرا نزي حبره تسبناكو حسب بزعوا والكسب كزاربك وفقادنيا اي كونكول والكسب يخونكم ناي فاينانس غيركم او من السالفه تيم يمنيرم غروب يمنيرم انا زرب غاتي نا اخان يوردانس سكفتاي قلت لكم دو يس نو ديت بل منتاي كبلك اسل زيد لهو كبلك اسل زيد لهو وا قدم لي كبلك اسل كن من السالفه كان مصيحه بزعبا زبولك السبات كزارب يكون كل مسيح يغريتا تفتاوي أنا بزعبا تخونتات هزبنا زتكم حتو تلكا قال عند أمر بزعبا وفي سلام بزعبا أولك السبات عند حرك زارب كوين نرى نزي حبرة تسبنا كو يورنالو يقولين يقول لنا كاميرا هم مفتاوي تفتاوي نزي حبرة تسبنا سؤال يا إذاك عدوكو تتوحيد نهزبنا التكم نهزبنا التكم ان حزبنا اتقمنا احكم كنغركم افكم حاضرح ناتكم افكم حاضرح ناي بحقي حزبنا اتقم نصحتكم افكم صحتكم نحزبنا اتقمو نصحتكم اف محاضرح سوق مبال كابقا انا يفلطني سوق مبال طرح نحزبنا اتقم نحزبنا اتقم نحزبنا اتقم ايام صحو مسلسل حمد 4 حمد خدكم مودعتو دا صلاتو جغنا مندلاي كراتيم غديفكم بر نصحتكم نحزبنا اتقم نحزبنا زطف ني ارترانا زعنو وصرح صنحكم ندليت في زي مقاقل ميديا خوك يا بلو اوكي نعم نتا مسلكا عبزي حالة حطي حتى زولوه انا كينو حطي ولا حتى زولكم ايه كونا تفتاون عقاي حطي زي مسلكا بر كواقع يخاز اللخا سواقع يواقع حانساب حانساب انت حرق بروسة ويتغل كين كاي من الاسكون اي من لسا كم داز بالكاي حجي من لسا كال كان ولا من نتكا من يخا ريع دخي لكا من لسا دخامش حالي فينا يو حجينا اي سلازم زولكوهاون قمل لسا دلوهون تلا لخا بهم تعبتوا اللقاح تفتاوي نسخة زي ناي حريل كايو ندليت في زي مقاقل ميديا خوك يا بلو اوكي نتاي مسلكا عبزي حالة حطي حتى زولوه انا كينو حطي ولا حتى زولكم يعني تفتاوي عقاي حطي زي مسلكا بر
دقالون قلملنا تاتهم سوري تدقال مبالي دقالا باللي حيز بحال كابتن زولت جن كابتن قراي تولد دقالا جن باللي حير أخونا الله زن قال جعانو مثلا طرفكم عقريز بلكم عديز بلكم تذيكوينو عمر كابتن قراي تدقال باللي سبري إفتنا تدقال سب نحير أخونا كابتن حير كابتن حير بزحي حيز بحال زرب الله بزيهم أبصرايلا بحال أيدي كم يقولوا قال جن كابتن قراي تدقال جن بزيك عدون قرنان مدفع نفسها مدفع سب مدفع حبرتها سب مباس زيادهم قاب تدقلو نسي فقر سلاما كل التعدو حاسبي زلو نتايز اللو كوتاتهم خونو بتايز اللو كوتاتهم خونو جن كم زيوم نايز تقراي تدقلو جن نحنا رئينا نفلتين نقرتا قبر لي قلي قلي اللهم ساناسل زلوهم يقرتا قبر لي ناتلا بغم علي تدكيري حلالات زيادهم جن تم بتوز بزي حسل نخلو زلنا نقرتا قبر لي زيادهم جن تريوهم زلوهم لسلكا كله امريز لبرس ابراهيم ذا اكل من لسلكا له سلاذ لعلي مونتا نحنكم ابي سواط ازوطت اسكو انا حديثا كان ابراهيم يكون كل يوم عخان يوردانوس ابجر ابراهيم من لسلكا له حساب با ابجر من ابراهيم يكون كل عخان يوردانوس انا تزاري بكم زرا وانت سواط يكون فاينانس غنزه بقواصر وز نبرو نسو انا كم زنغرن زلو ابراهيم زب منغرنا زلو نسو ترا يكون فاينانس ني رسو حق ذاتي يبلكا له فاينانس نيرو دي ابراهيم اسكو ملصول احنا غنزرا انا يسلكالو حساب با اب جيرمن نبرام اكو كنا اخا نيوردانوس ني انا تزاري بكم زي اسي تزاري بكم دلبسي يسنخت بلني كالكا منتاي زي ابز حجي غريمني نغاسسي بزعبا انجينير سامسون سكفتا يجلص لكم دو مجمبر تخنا اتو خلنا نرتا دراش هو غالي بكالنا اوكي دهرو دهرو كان غيركم سمعنا ما انت ايو زكبر نيرو بدحر مالسي شعو قالي فرقم ساعات عن صبحيت كويعه مدلع انت اينا هم قبرو نيرو نا مالسي نعي دكتور نغاسه ون شعبي اي ون كتب هي لي تبحال عندي ها كل نجر جناتك غمغامي هات وصل نحنا زرعنا يو ما يلا بلنا يلا نجر كان ها عند عد اخر تطبل زلها خاينو زغير وانو نحنا غنزرعنا يو حما تايش مي يلا سو نجر كان ناس تاني صبحيتو أوكي نصبحيتو سي قدم نجركم من دهاب صراحة ديتو وقالت تدخون تفتو صبغني يا رجل نصبحيتو يا رجل حفتي انت خوين دي أبزي مس أمسهم فقادن ياكو ننبر واتيكو إيكل سلام انتاي فقادن ياكو نعاها صليكو صليكو بولك سباح سلتو عيل حساب سلتي بلكا نسخاني إرتراونت هاي تتكم نتقراونت هاي تتكم سلتخون كاي صليكو فلطل لك سوري كم سلسلة خان كايت عليكوا؟ سبكو ما تقولوا يوم ما زادن كوي نيردرايد تكمل تقرايد تكمل نيكستايد تكمل نا هذا إعلام حيزيد مت كمس أنا خلاص سب كلنا نا هذا إعلام حيزود هاي قبر خير نا تاجروا نا تاعستايو ريونا ما زادن مت ميكي جهمت تقولوا نيردرايد تكمل تاي زارف تاي زخانه نيردراسي تكمل زارف دي إعلامه تاي بعبيس نيردراس خون دي نيردراونة تخون دي إليز مت أبتيردراونة كمس تقولوا شو إيردراونة مالت منجست الله عدلو حزبلو مريت هالو نتي مريت بمريت كزاره بخل بمريت زاره بمنكس زاره بخل بمنكس زاره بغل خزاره بخل بغل خزاره با حستايل خزار ما با حستايل خزار بزيك افلي صلو زلوه وي فلي عليه تنز زلوه تزي كوين ستايل خوني احمدك تحسب كوي دلكا تما زازني دلكا كو انا نبي حقي انا فلي صلي يبلين مسخه بين كتلبم كت قرب كتحسب مالت انت عينت الدنقرنات خيلا الله انت عينت حساب خيلا الله تردو مالتي اللي قالوا لي تحيك برا الله انا سيقالي لكاسي مسودة اكاتي فيديو مساعات خيلا حساب اسكورب سابي قاقي قاقي قوز الرنك عب بزوحي قاقي قاقات عرر بقى هجي قاقي قاقات عرين قاقي قستاكت بلنا يكون عندل دلنا هجي نانو بقى تقرأي تسعير مالي هاي تأكمنيو نحنا قستايا نقبر قانا من تحتو وانسخان الالكات بلالي ركان تحت بلنا مسدا بقى قاقي قاقام الرامناتك بقى افكام حاجة نري حتى تقوي تسويعيو نحن حتى فقادني هذه كوينو سمعوا هذا حتى تكونكم دكتور نغاس حجي كل تحتو اذا حتى تكون فقادني هذا هسه يا جايز هسه
ኤርትራው ሐቀኛ ኢሎን ካ ተቀብለው መንዑ ነው ጀኖሳይድ ዘአመነ ኤርትራው ማለት ሐሶት ሕስ እንዳልካ ዘለ ሀበደሪ ኻ ጀኖሳይድ ረኻ ይርኻ ዝኮን ካ ጀኖሳይድ ትራይዲ ህዝቢ ትግራይ ቆ ባዕላቶም ይምረሽኖም ናይ ኢሎም ኻ ሰማዕካ እንደኻ ፍዮምና ባዕላቶም ኢሎም ኻ እ ዝዛረበ ካን ሓደ ኾይኑ እስተኽት ሕርቆት ኸእልያ ግን ኣነ ስማዓኒ ይዛረብ ኦኬ ሰማዓኒ እንደካ ንፋ ማለት ናይ ናቱ ናይ ሳምሰም ንምንታይ ኣብዩ ንምንታይ መፀን ስንዑ ይዙ ንዓናት ምልከታ ኣይኮነን ንሕና ክንምልሰል ከንሱ እዝግሄር ዋንኡ ንሕና ግን ዝረአናዮ ሕማቅ እንታይ ሽሙ የለን ሰው ነጊርካ ናፍታ ንፅባሒቱ ኦኬ ንፅባሒቱ ቅድም ነጊረኩም እንዲ ካብ ስራሕ ዘይተውፅዎ ገለት ዝኸውን ትሕቶ ፅቡቅ ነይሩ ግንዮርዳኖስ ሓፍተይ እንተኮይኑ እንዲ ኣብ ዘይመፀ ምሳኹም ፈቃደኛ ኣይኮነ እምበር ወፂኮ ይክል ስለምንታይ ፈቃደኛ ዘይኮነ ክሕተት ኳ ፀዊዕ እዮ ድሕሪ ክሕተት ፈቃደኛ ዘይኮይኑ ንስኻትኩም ተሓቲትኩም ውን ከም ዶክተር ነጋስ ሕጂ ክልተ ሕቶ ዝሓተትኩዎ ፈቃደኛ ኣይኮነንኩም ስምዑ ኣብዚኣ ፅቡቅ ኢራ ክተዋርድ ያርእዩ ፈቃደኛ ዘይኹም ክትምልሱ ንምንታይ ግን ኣቶ ማእከለ ኮ ገዲፎም ኸ እዮም ወፂኦም ናቶም ፀገም ናተ ኣይኮነን ምክንያቱ ናቶም ቦታ ኣብዚ ወፍሪ ሰላም ተባሂሉ ጀኖሳይድ ኢሉ ንምዝራብ ዓው ንምዝራብ ስክፍታን ዘለዎ ኣይምትሓወስኩም ከማን ዓናት ምልከታ ኣይኮነ ንሕና ክንምልሰልካ ንሱ ኣይተፀበ ማለት እዩ ምክንያቱ ንሱ ናቱ ሕቶ እዩ ንምንታይ መፅኡ ናቱ ምርጫ እዩ ኣብድላ ዩ ክኸይድ ኣይደለየን ንምንታይ ኣይደለየን ግን ንስ እዩ ዝምልሳ ማለት እዩ ንስኻ ሕጂ ሲ ምስ ወፍሪ ሰላም ሲ ንዳርጋ ክልተ ዓመት ጌርካ ኣለካ ንክልተ ዓመት ስቂኢልካ ትኸይድ ነርካ ማለት እዩ ከይኣመንካ ኣሎ ዚ ዋላስ እንታይ ዓይነት ፖለቲካ ክሰርሕ ከምተና ነርካ ማለት እዩ ስምዒ ዘይኮነ ንክሕተት እኳ ይፀዊዕ እዮ ድሕሪ ክሕተት ፈቃደኛ ዘይኮይኑ ንስኻትኩም ተሓቲትኩም ውን ከም ዶክተር ነጋስ ሕጂ ክልተ ሕቶ ዝሓተትክዎ ፈቃደኛ ኣይኮነን ክምልሶ ፈቃደኛ ዘይኹም ውን ክትምልሱ ንምንታይ ግን ኣቶ ማእከለ ኮ ገዲፎም ኸ እዮም ወፂኦም ናቶም ፀገም እዩ ናተ ኣይኮነን ምክንያቱ ናቶም ቦታ ኣብዚ ወፍሪ ሰላም ተባሂሉ ጀኖሳይድ ኢሉ ንምዝራብ ዓው ንምዝራብ ስክፍታን ዘለዎ ኣይምትሓወስኩም ከማን ዓናት ምልከት ኣይኮነን ንሕና ክንምልሰልካ ንሱ ኣይተፀበ ማለት እዩ ምክንያቱ ንሱ ናቱ ሕቶ እዩ ንምንታይ መፅኡ ናቱ ምርጫ እዩ ኣብድላ ዩ ክኸይድ ኣይደለየን ንምንታይ ኣይደለየን ግን ንስ እዩ ዝምልሳ ማለት እዩ ንስኻ ሕጂ ሲ ምስ ወፍሪ ሰላም ሲ ንዳርጋ ክልተ ዓመት ጌርካ ኣለካ ንክልተ ዓመት ስቂኢልካ ትኸይድ ነርካ ማለት እዩ ከይኣመንካ ኣሎ ዚ ዋላስ እንታይ ዓይነት ፖለቲካ ክሰርሕ ከምተና ነርካ ማለት እዩ እንታይ ፖለቲካ ክሰርሕ ንሱ ፀጉሪ ከትክል ጅቡኡ ክመልእ ጥራሕ ትኸይድ ዘሎ ፖለቲካ ዝሰርሑ ፖለቲካ የለን ምዕንጅሉ ዝሰርሑ ፖለቲካ የለን ካብ ምዕንጅሉ ዝሰርሑ ፖለቲካ ኣነ እመኑ ንብለኩም ኣለ ወዲ ሓጂ ዝሰርሑ ፖለቲካ ይበልፅ ኣብዚ ማስ ሜዳ ንኸይድ ስ ክንስማዓዮም ኣብዚ ከዓ ኩሎም ኣንፃር እዮም ዳርጋ ዝዛረቡ ንባዕለይ እቲ ተቃውሞ ካብ ምንታይ ዝምፅእ ዘሎ ኣይርዳእንን ሕጂ ኣብ ምንታይ ክሓተኩም ንባዕለይ ኣይርዳእንን ኣሎ እንታይ ኢልከ ኢካ ክትሓትት እንታይ ይጎዲሉ ንኣብነት ጉድለት ክህሉ ይኽእል እዩ ገለ ክትብሉ ፀኒሕኩም ኣቀድም ኣቢልኩም ግድን ውራይ ትርአ ጌርካ ሞከዓ መጀመርያ ካ ትርአ ኮይኑስ ግድን ኢካ እምበር ክህሉ ጉድለት ሕጂ እቲ ተቃውሞ ገናበይ ዘሎ እዩ ዘይርዳእኒ ዘሎ ኣነ ንባዕለይ ጉድለት ነይሩ ድዩ ዝኸውን ዘሎ ገንዘብ ተጠፋፊኢሉ እዩ ዝኾውን ዘሎ ወይሲ ኣየድልየናን እዩ ዝኾውን ዘሎ እንታይ እዩ ዝኾውን ዘሎ እቲ ተቃውሞ ንባዕሉ ምጭባእ ስለሰኣናዮ እንታይ ኢልና ክንዘራርቡን ኣይንፈልጥን ግን ራብሓ ስለዘይረብሑላ ገንዘብ ስለዘየትውላ ንዓይ ፃብዋ ኣሎ መጀመርታ ዝረብሑላ ለቕመፅምፅ ዝብሉላ መሲልዎም ከምቲ ጀኖሳይድ እንዳበሉ ንህዝቢ ትግራይ ኩናት ትግራይ ተዓወትላ ዝዕወትላ መሲልዎም ይቃሙዋ ኣሎ በዓልዚ ትሪኦም ዘለካ ዓፍናቅ ሓዋ ዓርኪ ምዕንጅሉ ሓደ ካብቲ ዝለዓሉ ዝነበረ ጉዳይ ገንዘብ ስለዝኮነ ግን እስከ ብዛዕባ እቲ ኣብኡ ዝተዋፀአ ገንዘብ ድዩ ወይ ንህዝቢ ክትሕብርዎ ትደልዩ ፀብፃብ እንታይ እንታይ ዕዮታት እዩ ተዓዩ እንታይ እንታይ ሸቶታት እዮም ተሃሪሞም እንታይ እንታይ ኣገዳስነት እዩ ነይርዎ እቲ ዝነበርናዮ ውራይ ማለት ርኢናዮ ኢና ዘሕዝን ከም ዝረኣዩ ሰባት ከምኡ ይምልሱሉ ዘለው እዩ ብዘይረኣየስ እኳ ሽዑኡ ንምልሰሉ ነርና ኢና ብድሕሪኡ ብዙሕ ተዛሪብና ኢና ሕጂ ግን ኣብኡ ምሳና ዝወዓለ ሰባት ስለዝኮኑ እንታይ ኢልካ ከተረድኦም ትኽእል ኣይፈልጥንዕንጅሊ እስከ ብዛዕባ እቲ ዝወዓለ ፀብፃብ መሳልድ ወይ ካልእ መሳልድ ክትብልዎ ትደልዩ እንትረአ ሃልዩ ከማብቲ ኮሚተ ምህላውኩም ወይ ህዝቢ ክፈልጠ ከይዶ ከይዶ እንታይ ዝረአን ዝስማዓና ኣለኩም ኮይኑ እንታይ ፀብፃብ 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 ለቃምፅ
تصاوت طرح بهزب تقرا هيجي حافشه وتعلامه ام زلو ابزي هيجي مزي زلو كم حساب تبانيرا ايرترا غير كام خادي زلو تعلامه بانيرا ايرترا غير كا كمي غير كا تخيد كمي غير كان حزب ايرتران ايرتران تتالل تعلامه زلو نزيكا خدنا حلو كنت غور حلو ان نزار زلنا حواتي بليز ابزي كنت نو حلو نهدس كنت معايا ود حجي تايب لنا شتات اذا بزياك مصي انت فقيت كالي والله نايت عسى الجرمن زلخا امباسي والله انت فقيتكم لي انت فقيتكم لي انا نايكم البرزنتي ديت الدلكار ولا حتى عم يقولون امباسي عم يقولون ما دفع عم يقولون ايا يا عم زلوا ايا انت فقيت كالي اقسم بالله العظيم دمب انا تنوز ود بوسكع دمب عنكليل والله تنقينايو هاجري تخيل اول دايركت هاجري يا اخي كالوت كان احواتي اب عنكليل زي بالكم مس دمب عنكليل اب فيديو تاع زي ما تصاكم اب لايفات زي ترايكم بجاكم كبانا تمهرو والله كبانا تمهرو نحنا لا كاميتوينا نحنا لا كاميتوينا كنت تعفينا اذا لنا مسانا كتعفو انت زي كوينو نعاكم زبكع ولا حادة دنب عنكليل ولا حادة يلا انا كنا اقراكم بجاكم تم احوات قصكم زي ترأي بجاكم هقركم كيدو اما نوني ازب لكم هقركم كيدو هقركم كيدو والله مخنيات مع اسم موتا ينفلتنا انتم احوات ما عسل موت كوين فلتنينا دم بعين كليل قدفنا عن حزب ايرترا كدحين نفسه كدحين اي كليني نفسه كدحين سي اي كليني سلازي بجاكم عدكم ابا كيدو توم حوات كيدو كابوزو تعم يلا عدكم كيدو والله انا انتفك ايدو اللي بلاكم اللهو فرح اللي فرح بتزقو باركو بزحنا قرات حماء زبالكو انتفك ايدو مليقن واقسم بالله العظيم يخيد أبوش اسم راكوينة لايفي كفت ذات بسلام أتي مس هاجري كم تجديد أزقاب راز الله بقى شو عمت عمت هاجري خير أنت هاي قبرت يوم دم بعين كليل تأجاج يوم تأجاج يوم أجاج يومنا جينا حط كم أخن نجيب عير صار هنا تزرب صار هنا صوري تعازل لا صار هنا ونقرنا قلم بالليكونة عبش دعون منهم كنت معروه تمعروه زبيلة قاقول لي زغر مكازي عندي بعاني كستاينا خمسي صقم علينا دنا قورينا غلغله خطب لي دلوك مر ساعاتكم خمسي كبر خيركا كو ها وداتا كو خيركا كو من ده لايك قشميدو قشميدو اغرخا رطيمه خرطيم مملسو قامر خيركا حكوب تشاف زبال بصيحكا كو ولا مس تغراي سيرت زغر كان خمس كلهم خيركا كل نغر خيركا خالص ودا حجي بقى كل نغر خيركا سب مالت حاوس وون تاي كم تقبر قلمل تاي كم تخير قلقل ينبر نصايد سبحانكم السودان احراز العيلة قداماي قداماي ابو الله قداماي قداماي ابو الله قداماي الجوال اغرطة ارقاية تأثر استمعالي تحدرنا نصا نخير اسكب ذيك حد الله هذي لايك انداغوركم شير انداغوركم بليس زمحاتي لايك لايك اي توحدو لايك اي توحدو زم حوات نتمدبون كسايق خونا مدان سلاز فلت نوركي جنزب تتاكيو يباسك مرهنت كتقوم كلغات الباس زم راح تزياتهم كمي جيرهم زي تمريتهم انا زند حرد من راسقينو اي قول لي كلهم كلهم من فوليتكا بارتتاتنا اند حرداريهم ام مرهنتين عن الباس اقول لانا ارتراوين مراح تقوم كونين عندل سلازي نزي خنزيهم عانة حدقاتات نميلاي برجينا حمود حجون حزباوي معبل كونكا قتصل كينا اخازلا عاودنا صغر بولو غيزي بوليتيكا بارتي تغير مهورات نقدمي تامسيها بوليتيكين على نقدمي تامسيها توادا داري بوليتيكا بارتي تخون هاغركا دحري غيزاو منغستي ناي حمشت عمت بدحري زولا غيزي توادا داري كونكا برجينا حمود حدش ولدو سلطاننا يرترا تيچبط وا دحري عسر عامت مالتي بوحد برزنتي سياسة فورك سولو عدمي ايتمنيني بوحد عسر عامت اللو بوحد عسر عامت اللو بهيجي بريحرو مالتني املاخ نقر املاخ سلو دلوين بريحرو ها قزيو منقست ديكون ها بعلاتم يمك حزو طمياتاتنا ابوتاتنا حواتنا بعلاتم كحزوهم ساتن قاشعو مريج عدو باتدو قلز بالحساب نحرام سيملكم بريحرو تعطو ما دحري عسران حمشان عامت كعطو مالتي ثم نجاب هذا نبرو ظهروا مخاب جاب هذه وثم أنصار إيرتراز قالوا سنبرو أنصار أنصار إيرتراز قالوا سبق أمي ثم حسها بالعوام قال مستوفو مالتي
أجلس ننوح حسب تكلم لك هجي جيب جيب زلها مسبرحكا مسيبكا عاد أمتم مسبرك أنا زي مسيرك مسكرك مالك أين صادقوا أي أح ناي إلو نحنا ولا حنتي نمسلوط يلن أبدي أقرط ولا أقرب دم جمر نحنا نمسلوط يلن دارقة ميدي زدم بعينه يلني ومسانا يلني يلني وميدي لهمها قتلنا كمننا قتلنا كمننا أبتو مريت صغير نجار يلن دي أبتو ما سمي داكل نعنا مقاتلكمنا صق مبركمنا أفنام عصخمنا جنا حمشي شبلنا أنا كل نجاركم توعوا عبلنا أنا كل نجاركم مزغنة نعم إذا محاتي كانوا حاكم كهالي جزء بخالق مدب كنبلينا عم فشاوي حانت نجار قبل هذا دلجن بالتخال لنا متن نحنا نسي كل جزء نهز بير ترى بحري غنا عرا أنا حسب بلنا أصح بلنا مساعيناون مساعون استايجرنا هنكيد تذكر أيديو تذكر أيديو على جلسي قربتنا خوينو من بارو أي كتر فن يو نا قربت كحات إثنت ركا بجيت نتركا لام تخدكا قلت خدكا قلت خدكا ثلاث غنى كل جزء ويو قربت كارسكان دي زبهال ناي قربتنا خوينو قربت كحساد قربت كشخوغا كاي زبهال كم تقرأي ويناي تقرأي قربت كتركا كل حاجة بالتخال النامت أن لبونا زلو خصايك نقبر كبايت حشوخون كلاتكم قن منال بعد طبعا بسمعيت أعطو زلوهم يرداني واقان خفلا لنحواتنا وبطاتنا بيهم زلو يسنقولوا وقولوا وقولوا جن صباح نقول حرقولوا تحالفوا نحنا هنحفروا له زي نخل قالات نحفروا له زي نخل زرب خن الزرب يلا بوكم ذكر يلا باماتهم نتيجة خبركم بخبرت نتباندير حزمة أكم باندير رحم حسكم نتباندير رحم ذك أشركم كعب مريت هزبطوا مريت هزبطوا كم زين عن خير لذي زم حاتي كومن دعوران خير نكبابر عند عندي أبانا نتحلالو نفقر نكبابر ككل نكبابر نحنا ننحنا نكبابر كم زي معناتنا صنعة اللي قالوا خون كلها مسخهم زي اللو أباهم زي اللو وي بخالد فلتوهم حسكم ما ممكن تكونوا نعناي خير الله لكم كنت عدوا ممكن نقروا من كا نلعبوكم مالتي نتهم كل ما بتاعهم زي اللو تيك توك فلتوهم ما سميرات فلتوهم ما قالت فلتوهم أبصرح تفلطوهم حسكم ممكن يدو فقر خمار إيوهم كم زو قجل قجل عاي تبولو فقر خمار إيوهم نعناي معتنا سنت كاندي أبو خاندي أدو خاندي نعناي مساهي لكا حسكان حرا خيركا أبان حرا وعيلكا منفصر وقين تحرا وعيلكا وان دحار كرا عاي يخدو لذي تقجلكم تفليخم ناي تخيدو كم تقوركم حايشي بل يرداني بو خنديس أقاماتي متسيو أو هينام كحسوز خلو يركوب خلو خلو أو خيدان قلت قبر كالو خنين قن بحاسود بخالي صغير حقرن من النتن زقنتن يبلن نبخونا بدك إيري بروخ معاتي سناي معاتي يقبر لنا داوركو زربان وحلكم وكاي خوون حتر كبر لكم داوركي كرتف كرتف هنا بلنا زلنا قن كالي قدي سلن متس صبقا رحنا بروخن كن سرحالي الناس أقامي برنا بسلة زلنا سسناي دك إيري إرتران إرتراونة نزل عالم تحافير تخبير كنبري نحنا أما سميدا مندلاي أميدا قدامنا إرتراونة زي سعر من النت شوى من النت نداور كتفة لكم الله سسنا يدك إري حلالات زل عالم وزخر السباتاتنا عوت نحفش باي ترجمة